السلام علیکم مارکا، خیر خیریت ہے؟ اے کل ہک گݙی 5 وڄے ڳئی ہے تے ہک ڳئی ہے 5:30 وڄے۔ تے اڄ انہیں the time دا بݨ ڳیا رولا، دیرہ غازی خان دے ٹائم ہن۔ اے استاد ہݨ اتھائیں فجروکی گݙی کھڑا ڳئے۔ تے ہݨ ایݙو نہ ٹریکٹر ٹرالی ٹپ سڳدی ہے، نہ کشے ٻئی ٹپ سڳدی ہے۔ ٹائم دے اگر رولے ہن تاں گݙی سیڈ تے وی کھڑا سڳدن، اے جاہ پئی ہے، ٹھیک ہے۔ ٹائم دا رولا ایویں تاں نہیں ہوندا جو بندہ آکھے ہاں بھئی جاہ بند ہے تے اوندے بعد گݙی کھڑا ڳئے۔ مہربانی کرو، اپݨی گݙی دا چھک ونڄو، ٹریفک اتھائیں جام تھیندی ہے، ٹریکٹر ٹرالی والے، ایجنسی والا غریب پریشان ہے۔ ٹائم اپݨا مسئلہ جیڑھا انہیں حل کرو، لیکن گݙی تھا ہٹا گھنو اپݨی، کیا فائدہ؟ جی ݙسیسو کیا صورت حال ہے؟ اے کل کیڑھا ٹائم 5 وڄے ڳئے تے کیڑھا 5:30 ڳئے؟ ہاں، اے تاں ناجائزی، ٹریفک جام ہے۔ ایݙو ہݨ ٹریکٹر ٹرالی نہیں ٹپ سڳدی۔ مسئلہ ہے، اے ہݨ انہیں دے اپݨے ٹائم the رولا مچا کھڑے، لیکن جاہ واگوں ݙکھائی سے، ایݙو ہی کھڑا سڳدن۔ ݙیہدے پئے وے۔ اتھائیں کھڑا سڳدن، اتھائیں کھڑا سڳدن۔ دکان دے پروں جاہ پئی، اتھائیں کھڑا سڳدن۔ لیکن رستے دے اُتے کھڑاوݨ کوئی جواز نہیں بݨدا۔ اے ہݨ مین چوک ہے، یعنی کہ ایݙو ٹرک ہی ٹپڑن، ٻئی شے ٹپڑی ہے۔ پیارا احمد، اے فجروکی 5 وڄے دی ویگن اتھائیں کھڑا ڳئن، رستہ بند ہے۔ شعیب ݙسیسی جی، تیݙی تاں دکانداری ہے، اتھائیں موقع تے ایݙو ٹرک ٹپے یا تیݙا ٹریکٹر آوے یا ٹریکٹر ٹرالی آوے۔ روڈ دا اپݨا رولا حل۔ جیڑھا کہ روڈ دے ایک نہیں رات دا، جیڑھا بدمعاشی ویگن بند کیتی لڳا ہوئی۔ اے دکاندار ہن، ہر بندہ لائے، پروں کھوکھے والے ٻیٹھے او لائے۔ ڳالھ اے نہ ݙیکھوں دے اڳوں کھڑا ڳئے۔ جتھاں کھڑا سیڈ تے کھڑا۔ پروں حالانکہ روڑی دے نال جاہ پئی ہے، اتھائیں کھڑا ݙیون۔ سیڈ تے کھڑا، کتنا رستہ بند تھیندا پئے۔ باقی میں ٹائم ایویں تاں مسئلہ حل نہیں تھیندا۔ ڳالھ اے۔ ہݨ ایݙو نہ تہاݙو ٹریکٹر ہی نہیں آ سڳدے۔ اگر کتے ٹرک ٹپن۔ بھائی صاحب، اگر اے ڈیزل دا ٹریکٹر والے ذرا لا تے، ٹرالیاں لا تے، ایکوں لڳ پوے تاں بعد جرمدار ہو کے جی سب نے گڈی۔ ہاں، واقعی جرمدار ہو۔ جرمدار ہوگا۔ واقعی۔ میرے عذاب نہ سب بھوڳی رہے، سب کو پتہ۔ واقعی میں۔ اے ہݨ غریب ایندی ڈیزل پٹرول the agency ہے، ایندے کول اچھا تیل والی ٹینکی آ ونڄے۔ کݙو یو کریسی؟ ٹینکی آوے، تیل آوے، آوݨ لے، پائے کیڑھا پوا گئے؟ ڳالھ تاں اے ہے، اے ݙیکھیں غریب دا ایں وقت ویگن صحیح سلامت کھڑی ہے۔ خدا نخواستہ کوئی اتھائیں لڳ ونڄے، کشے کوں مسئلہ بݨ ونڄے، تاں کون جواب ݙے؟ آکھسن سئیں اے مارکیٹ والے۔ ݙیہدے پئے وے، اے ہݨ کھوکھے والے غریب دے اڳوں ویگن کھڑا ڳئن، ایݙو ایجنسی ہے، نہ ایݙو ٹریکٹر ٹرالی ٹپ سڳدی ہے، نہ کشے ٻئی ٹپ سڳدی ہے۔ ݙیہدے پئے وے۔ جی استاد، کیا آکھسیں تیݙے اڳوں جو کھڑا ڳئن؟ سر، ساکوں کوئی پتہ کائنی، رولا انہاں the time دا کوئی ہے۔ نہ، نہ، ویگن جو کھڑا ڳئن، مسئلہ ہے۔ ہاں، مسئلہ تاں ہے، ساکوں مسئلہ تاں اے ہے جو سارا راہ بند تھئے کھڑے۔ ایویں نا، دکانداری ہے۔ جیڑھا ٹریکٹر والا آندے نے، او ذلیل کرن۔ ایویں نا۔ ہاں، پریشانی ایہا ہے، ٻیا ہݨ کیا کروں، اساں کوئی کر سڳدے ہیں نا۔ اے ٹائم دا رولا ہے۔ ایں وقت ویگن صحیح سلامت کھڑی نے، ݙیہدے پئے وے۔ نہ ایݙو ٹریکٹر ٹرالی ٹپ سڳدی ہے، نہ کشے ٻئی ٹپ سڳدی ہے۔ نہ تے پروں جاہ ہے، اتھائیں کھڑا سڳدن، اپݨا ٹائم the مسئلہ حل کرن۔ اے کوئی مسئلے دا حل نہیں جو رستہ بند کر ݙیو تساں۔ عملہ وݙا غیب ہے تے ویگن کھڑے دے ٹر پئن۔ کیڑھا فائدہ ہے؟ ساݙو کو ساݙو جلدی ساݙ۔ ساݙو کو ٻیا موٹر شکا دے نال بکا کھڑا۔ کوئی گھنا جلدی تھیں بکا کھڑا مکا موٹر نال تھیں۔ جلدی گھنا موٹر کوئی نال بکا ہے کوئی تھیں۔